عزوز سلامتنا تقبلوا فنويري تي في مكتتال تركبوا خبركم تعذبتنا كم يتوعلوا لهم صوني 16 مسكرم نفرق معات فرنسا تدالو هاغراون زينات حيزنا لكم قريبنا لنا زينا زور لكم خالد محمد برهان نمكتتالكم بخبرنا عدمكم بقندار سات زينا خفلم عيد مولد النبي تمالي أمن لا هجر بخبز بلد مكت خبيرهم كوربوريشن زراعة تريتن أبزوبا سمين أو غيح بحري وصوت حرشا بمتن عينة من عبال يسرح لهم أبنو زوبا صنعفة بهلاون منفسان ورشاتات بسنف التتاوي أقباب المصنعو يسرح لهم البريزيدنت فنزويلا نمغنصال بمأكلاي وكيل سلي أمريكا كم استودب استقلت فتنة كم زبر عن الحبيرو بوبلاوي معبل ياغي أب ميانمار كبيت سبعون نواتاون سارة توريدو روسيان إيران متهدرون ستون زمدن من دفاع أكثر حاضر على زرزر زينا عيد مولد النبي تمالي 15 مسكرم عملا هجر بخبز بلد مكت خبيرهم أب كتم أسمران استخايدة سنة سرعات استخداتها لغازيتينيا سليمان عثمان عبه بملكع تصاب زدالو تحست الله يسعب عيد مولد النبي ناي عامته شحن 446 هجرية 10 ربيع الأول مالت 15 مسكرم كل شحن 24 أب ملاء هجر بخبز بلد مكت خبيرهم أب كتم أسمرا ميدا جامع الخلفاء الراشدين أبستقايده منيسترات زركبهم لعلوات سبسلطان منقستن جنبارن أب إرتراز مدبرهم أمبسادراتن دبلوماسينياتن كومون مرحتا هيمانوت كريستنا ترخبلو سنسرعات وانا صحافي قبايا اسلام اوقاف كتم اسمرا اتو النور حج محمود نتاريخاون هيمانوتاون ملأختن اقداسنتن نايتبعال زغلص ناي انقوع دحان مصاكم قال هيبوم مفتي ارترا مولانا شيخ سالم ابراهيم المختار بوغنوم قنعنا بزرخب كايو معقاب مالت كم زخونه بزرخبو زعقب سب دما قسانت كم زركبن قصون هيوت كم زمرحن نبي محمد زستمهرو بمتقاس ربي بزلقسلنا عقبت يهابنا قبلو تلابيوم ومن وصايا سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم القناعة والرضا فمن أوتي القناعة عاش في حياته راضيا هانئا وأما من حرم القناعة بحاله وبما بيده من الخيرات وطامعا بما أيدي الآخرين فإنه يعيش تعيسا لا يستمتع بما من الله عليه مهما كان عظيما شيخ سالم أصعبهم أبوشتن وصان نزركب هزب إرتران حيلتات مكل خالون يوهان أم دحر مقلاز نزبدلونان زبدلنا يومن يقرخ نبل كنت حقاقز كنسانة كومون نتسقمات كنحجز بمزخار فطاري كاب كل حما كحلونا سناي من يتم قليسام اللهم احفظ بلادنا من كل سوء ومكروه وزده تقدما اللهم وسع أرزاقنا ويسر أقواتنا من الحلال وأصلح أبناءنا وبناتنا وأدم علينا وعلى العالم أجمع نعمة السلام والمحبة والأمان أتي سنسرعات تمهارو أب تحت صلال بيت صحفة إفتاء زم حدرا أبيات قدس قرآن أسمران كالوت جلتاتن بزقربو مدائحن أناشدن تسنينيرو كوربوريشن زراعة تريتن أبزوبا سمينا وغيح بحري وتحرشا بمتن عينة من نفع يسرح كمزلو حبيرون زعبازي وكيل إرينا إبراهيم نفع زدالو تصبصاب الله أبراهام عند مريم قرويو
ጨንፈር ኮርፖሬሽን ዘራእትን ጥሪትን ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ እቶት ሕርሻ ብሓፈሻ ጥረታትን ፍረታትን ድማ ብፍላይ ብመጠንን ዓይነትን ንምምዕባል ይሰርሕ ከም ዘሎ ገሊጹ እቲ ትካል ኣብ 5 ነቁጣታት ማለት ሽዕብ ሰሎሙና ዶጎሊ ፈሻሽን ጋሕቴላይን ኣብ እቶት መሸላ ፉልን ተምርን ይነጥፍ ከም ዘሎ ዝሓበረ ክኢላ ልምዓት ኣሕምልትን ፍረታትን ኣቶ ኣድም ዑስማን ዛጊት ኣብ ዓዲ ዕለ ዶጎሊን ሽዕብን ዝተሰላሰለ ዕማም ኣተባብዓ ከም ዝኾነ ኣብሪሁም ፍረተምሪ ኣብ ሃገርና ብዙሕ ተፈላጥነት ኣይነበሩን ሎሚ ተምሪ ማዕረ ክንደይ ኣብ ውሕስነት መግቢ ኣድላይነቱ ዓባይ ምዃና ሰብ ትረዲኡ ኣብ ንእሱ ወከፍ ገዛ ኣብዚ ከባቢና ዘሎ እዚ ከባቢ እዚ ንተምሪ ምቹእ ኮይኑ ረኺበ ኣለኾነ ብናተይ ይረኣያ ንእሱ ወከፍ ሰብ ኣብ ገዙ ሓደ ክልተ ተምሪ ፈቲኑ ኣብ ፍሬ ከበፅሕ ንሕናኻ ብዝከኣለና መጠን ክንሕግዞ ድልዋት ኢና ኣብ 2017 ብ350 ኣትክልቲ ናይ 9 ዓሌታት ዝጀመርዎ ልምዓት ተምሪ ኣብ ወርሒ ለካቲት 2024 ብመንገዲ ሚኒስትሪ ሕርሻ ዝመፀ 451 ከም ተወሰኾ ዝሓበረ ኣቶ ኣድም ምስ ትንቢት ጡሉል ክራማት ካብ መፋረቕ ዝመፀ ወርሒ ጥቅምቲ ክሳብ ሕዳር ንጥፈታት ምዝራእ ጥረታት ከካይዱ ምዃኖም ኣፍሊጡ ምኽዕባት እቶታውነት ኣብ ብቕዓትን ጽፈትን ዘራእቲ ከም ዝምርከስ ብምጥቃስ ኣብ ዝመዳይዚ ብዕቱብ ይስራሕ ከም ዘሎ ሓቢሩ ኣብቲ ኮርፖሬሽን ናይ ስራሕ ዕድል ዝረኸቡ ሰራሕተኛታት ብወገኖም ኪኖቲ ረኺቦሞ ብዘለዉ ዕለታዊ ሽቕለት ኣብ መነባብሮኦም መፂ ዘለዎ ርእዩ ለውጢ ኣብ ሓፈሻዊ ኣመር ሕርሻ ብፍላይ ከኣብ ልምዓት ተምሪ ተመክሮ ኣጥርዮም ከም ዘለዉ ገሊጾም ዋና ዳይሬክተር ክፍሊ ባህልን ስፖርትን ዞባ ደቡብ ኣብ ዞባ ሰንዓፈ ዝርከብ ሃብታም ባህላውን መንፈሳውን ውርሻታት ታሪኻዊ ቦታታትን ጥንታዊ ኣሰራትን ብስነፍልጠታዊ ኣገባብ ንምጽንዑ ይስራሕ ከም ዘሎ ብሪሁም አቶ አብርሃም ዮሐንስ ነዚ ዝገለጸ ብምኽንያት ኣብ መንፋርቕ ወርሒ መስከረም ዝእንገድ ሃይማኖታውን ባህላውን ትሕዝቶ ዘለዎ ንግደት ኣቡነ ኣንበስ ኣብ ዝሃቦ ቃል እዩ ተሳተፍቲ ብወገኖም እቲ ዓመታዊ ኣብ ጎላጉል ስመጃና ኣብ ዝርከብ ደብሪ ኣቡነ ኣንበስ ዝካየድ ወግዕታት መዋቅላውነቱ ዓቂቡ ናብ ወለዶታት ንኽሰጋገር ዝተወደበ ጻዕሪ ክካየድ ተላብዮም ኣማሕዳሪ ንዑስ ዞባ ሰንዓፈ አቶ ኢድሪስ ዓሊ ሽከር በወገኑ ባህልን ክብርታትን ሕብረተሰብ መግለጽ መንነትን ኣካል ሃገራዊ ምዕባልን ከም ዝኾነ ብምጥቃስ ነቲ ሃብታም ባህሊ ሓደስቲ ወለዶታት ንኽወርስዎ ብኣቀራርቡን ውዳቢኡን ከም ዝምዕብልን ከም ዝሰፍሕን ክግበር ምዃኑ ገሊጹ ደብሪ ኣቡነ ኣንበስ ካብ ከተማ ሰንዓፈ ንሸነኽ ደቡባዊ ምብራቕ 12 ኪሎ ሜትር ርሒቑ ዝርከብ ኮይኑ ብሰሜን እምባ ሶይራ ብምዕራብ እምባ ሳይም ብሰሜናዊ ምዕራብ ድማ እምባ መጠራ ይቕነትዎ ኣብ ከተማ ኸረን እትርከብ ቤት ትምህርቲ መባእታ ማእከላይን ካልኣይን ደረጃ ዓንሰባ ኣብ ሃገራዊ መርመር 12 ክፍሊ ዓመተ ትምህርቲ 2023-2024 ብሉፅ ውፅኢት ንዘመዝገቡ 10 ደቂ ኣንስትዮን ዝርከቦም 22 ኣባላት መበል 36 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ተማሃሮኣ ኣተባቢዖም ብ8 መስከረም ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ርእሰ መምህር ናይታ ቤት ትምህርቲ መምህር መሐመድ ሳልሕ መሐመድ ሰዒድ ኣብ ዘስምዖ ቃል ዕላማይት ናይቲ መደብ ንዕውታት ብምትብባዕ ኣብቶም ካልኦት ቅዱስ ቅንኢ ንምፍጣር ከም ዝኾነ ገሊጾም حلف أبيات تمرتن وزباخرن بوغنو كم زبالة مدب وتصيد تمهارون بقعة تمرتن كبن مبالون ترى كم زلوا بمتكاس تمهارو أبزغت سلنا يكولج هيوتهم بزل على خصعود تلابيهم أفلاقات أمي نايكولج تمرتهم زازمون جينا كولجات زلون تمهارو نايتا بيت تمرتي تمكرو مكافلهم بيت تمرتي مبعتها مع كلاين درجة عن سوا من 36 زوريان سوا كابزفان وتم 35 تمهارو تم 20 كلتن ناي ديجرين دبلوما نتبي كم زرخبو سنداتا ينتصرون ኣብ ንዞባ ተሰነይ ሕማም ዓሶን ምቁፅጻር ኣብ ዝግበር ጻዕሪ ተራ ሕብረተሰብ ክሕይል መተሓሳሰብ ቀሪቦም ወኪል ኤሪና ኣዱንያ ገብረ ማርያም ዘዳልዎ ጸብጻብ እልልታ ሃብተ ማርያም ኣብ ንዞባ ተሰነይ ምስ ብርቱዕ ክራማት ተሓሒዙ ዝርአ ዘሎ መልከፍቲ ሕማም ዓሶን ምቁፅጻር ኣብ ዝግበር ዘሎ ጻዕሪ ተራ ሕብረተሰብ ክሕይል መተሓሳሰብ ቀሪቦም حلف أقول عنا أبتن الزبا أتجبر هو التخصص أبزكاير وسكواس سلان قحت ساتف حبرة السبن تعرت كلات عنان أبز حلف عامتات بسنك عصوز السعب زنبرة متنموت نفس تحت درج وردكو أنت تنحى بسنك شللت الناس جنا أتمل كفت كم زدقاسة أبرهم أتجبر هو تعسيبه نتكونات نمكوت صار بفلا وقت كرامات من تأثرت أنتم مدهنيت معدان لامسيا مودة واستمهرتات كم في وسازة تقل نتفتات كم زكايد بمحبار زي تدفن عقار مايات قوقيات طاقما نامسيا نتانطم مجو كنتات آيرن كالت أقاماتن كابتم كاندت أنكتات دكس كم زخونو كاليتزم
ኣብ ጀንፈር ሚኒስትር ጥዕና ዞባ ጋሽባርካ ኪላ ስነ ሓሸራ ኣቶ ኣማኑኤል ምሕረት ኣቦቀኑ ካላት ጥዕና ጥራይ ዝግበር ፍወሳ ንበይኑ ኣኻል ስለ ዘይኮነ ውህደትን ተሳትፎን ሕብረተሰብ መሻርክቲ ኣካላትን ክሕይል ኣዘኻኺሮም ሓላፈ ኣሃዱ ጎስጓስን ሓበሬታን ኣቶ ስልጣን ሓጎስ ብጊዱ ንጥፈታትን ሜላታትን ምክልኻል ሕማም ዓሶ ኣብ ዝተሓተ ደረጃ ከም ዝርከብ ብምሕባር ሕማም ዓሶ ንምጥፋእ ኣብ ዝካየድ ዘሎ ጻዕሪ ህዝቢ ከባቢኡ ንምጽራይን ጣንጡ ዝራብሓሉ ቦታታት ብምውጋድን ምትሕብባሩ ክዕቢ ከም ዝግባእ ኣገንዚቦም ኣመወዳእታ ኣመሓዳርን ዞባት ሰነይ ኣቶ ስዩም ገብረ ኢየሱስ ሕማም ዓሶ ብምቁጽጻር ጥዕና ሕብረተሰብ ንምሓስ ኣብ ዝግበር ጻዕሪ ምምሕዳርን ዞባ ምስ ኩሎም መሓወራቱን ህዝብን ብዕቱብ ከም ዝሰርሕ ኣረጋጊጹ ኣብ ዞባ ሰገነይቲ ተርእዮን ተኽሎታትን ለበዳዊ ሕማማትን ሜላታት ምክልኻሎምን ዝምልከቱ ጎስጓሳት ኣብ 18 ምምሕዳራት ከባቢ ተኻሂዶም እቲ ብኺላታት ጥዕና ዝተዋህበ ኣስተምህሮ ብቐንዱ ኣብ ምክልኻል ዓሶን ማይ ወለድ ሕማማትን ዘተኮረ ኮይኑ እቲ ቀንዲ ሜላ ምክልኻሎም ውልቃውን ከባቢያውን ፅሬት ምርግጋፅ ከም ዝኾነ ገሊጹ እቶም ሞያውያን ኣስዒቦም ህዝቢ ዝተዋህበ ኣስተምህሮ ብግቦ ተገንዚቡ ከተግብሮ ምእንቲ ማሕበራት መንግስትን ግንባርን ዓብይ ቆላሕታ ሂቦም ክሰርሕሉ ተላብዮም ኣብ መወዳእታ ኣመሓዳሪ ንዞባ ሰገነይቲ ኣቶ ዓብዱልቃድር ሓጂ ዓሊ እቲ ጎስጓሳት ውፅኢት ንኽርከቦ ምምሕዳራት ከባቢ ብዕቱብ ከም ዝሰርሓ ኣረጋጊጹ ኣብ ዓዲ ቀይሕ ኣብ ንኡስ ውህድ ስድራቤታዊ መደብ ሕርሻ ዘተኮረ ስልጠና ካብ 8 ክሳብ 10 መስከረም ንሓረስቶት ተዋሂቡ እዚ ካብ ምሕዳራት ከባቢ መንደፈራት ደርዓ ሓይነባን ማእለውያን ዝተዋፅኡ ሓረስቶት ዝተዋህበ ኣብ ምርባሕ ደርሁ ናይ ፀባ ከብቲ ንህብን ከምኡውን ምልማዕ ኣሕምልቲ ዘተኮረ ስልጠና ቀንዲ ዕላምኡ ማእዛዊ መግቢ ንኩሉ ኣብ ኩሉ ንምርግጋፅ ከም ዝኾነ ኣዋሃድት መደብ መንእሰይ ጣዕመ ዘርኦም ገሊጹ ስልጠና ዝወሰዱ ሓረስቶት ብወገኖም ዝወሃቦም ስልጠናታት ንስራሕ ስለ ዝሐይል ቀጻልነት ክህልዎ ተላብዮም ሓላፊ ቤት ጽሕፈት ሕርሻ ኣብ ዞባ ዓዲ ቀይሕ ኣቶ ዮሃንስ ክፍለ ማርያም ብግዲኡ ሰልጠንቲ ንዝቐሰምዎ ትምህርቲ ኣብ ሕርሻታቶም ተግባራዊ ክገብርዎ ብምዝኽኻር ብወገን ሚኒስትሪ ሕርሻ ምክትታልን ደገፍን ከም ዝግበረሎም ገሊጹ ኣብ ዞባ ደቡብ ኣዋሃዲት መደብ ዞባ ውህድ ስድራቤታዊ መደብ ሕርሻ መንእሰይ ሰላማዊት ከሰተ ኣብ መወዳእታ ስልጠና መበገስ እምበር መወዳእታ ከም ዘይኮነ ብምግንዛብ ሓረስቶት ኣብ ከባቢኦም ኣብ ዝርከብ ነገራት ብምትኳር ስድራቤታት ርእሰን ናብ ዝኽእላሉ ደረጃ ንምብጻሕ ኣብ ዝካየድ ወፍሪ ኣበርክቶ ክገብሩ ፀዊዖም ዝኸበርኩም ተኸታተልና ዝቐጽል ዜና ወጻኢ እዩ ምክትታልኩም ክትቀጽሉ ደጊምና ብኽብሪ ንዕድም ንፕሬዝደንት ኒኮላስ ማዱሮ ንምቕንጻል ብማእከላይ ወኪል ስለያ ኣሜሪካ ከም ዝተወደበ ዝተገልጸ ፈተነ ከም ዝበርዓነ መንግስቲ ቬንዙዌላ ሓቢሮም ምስቲ ጉዳይ ብዝተኣሳሰር 3 ኣሜሪካውያን 2 እስጳኛውያንን ሓደ ወዲ ሪፐብሊክ ቸክን ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዮም ከም ዘለዉ ሰመዝ ፀጥታ ቬንዙዌላ ኣፍሊጦም ብዘይካዚ ብርክት ዝበለ ጠበናጁ ኣብ ትሕቲ ቁፅፅር ሓይልታት ፀጥታ ከም ዝኣተወ እቶም ሰመዝ ገሊፆም ነቲ ሸርሒ ብትሪ ዝኾነነ መንግስቲ ቬንዙዌላ መቕፅልታ ናይቲ ኣሜሪካ ኣብ ልዕሊ ሃገሩ ከተካይዶ ዝፀንሐ ተደጋጋሚ ተፃብኦታት ምዃኑ ወቒሱሎም ይኹን እምበር ኣሜሪካ ነቲ መንግስቲ ቬንዙዌላ ዘውፅኦ መግለፂ ነፂጋቶ እያ ምምሕዳር ፕሬዝደንት ጆ ባይደን ውፅኢት ናይቲ ኣብ ዝሓለፈ ወርሒ ሓምለ ዝተኻየደን ፕሬዝደንት ኒኮላስ ማዱሮ ዝተዓወተሉ ንምርጫ ኣፍልጦ ከም ዘይሂቦ ምሕባሩ ዝዝከር እዩ ብዘይካዚ እቲ ምምሕዳር ድሕርቲ ምርጫ ኣብ ልዕሊ መሪሕነት ፕሬዝደንት ማዱሮ ሓድሽ እገዳ ከም ዝወሰነ ፀብጻባት ይርድኡ ኣብ ቪየትናም ሰብኣውን ንዋታውን ክሳራታት ዝወረደ ህቦብላዊ ማዕበል ያጊ ኣብ ማያንማር ተወሳኺ ክሳራታት ኣውሪዱ በቲ ሓደጋ ዛጊት ልዕሊ 110 ሰባት ከም ዝሞቱ ዝተቐሱ ፀብጻባት ኣስታት 100 ካልኦት ዳሃዮም ጠፊኡ ስለ ዘሎ ቁፅሪ ምዉታት ክዛይድ ከም ዝኽእል ኣሚቶም ብዘይካዚ ብሰንኪ ህቦብላዊ ማዕበል ኣስታት 65,000 ኣባይቲ ብምዕናኡ ልዕሊ 250,000 ሰባት ከም ዝተመዛበሉ ተገሊጹ እቲ ሓደጋ ብሰንኪ ግጭት ኣብ ማያንማር ተኸሲቱ ንዘሎ ቅልውላው መሊሱ ኣጋዲድዎ ከም ዘሎ እዮም ናይ ቀረባ ተዓዘብቲ ዝጠቕሱ ህቦብላዊ ማዕበል ያጊ ኣቐዲሙ ኣብ ቪየትናም ፊሊፒንስን ላኦስን ልዕሊ 400 ሰባት ከም ዝቐተለን ከቢድ ቁጠባውን ንዋታውን ክሳራታት ከም ዘወረደን ዝዝከር እዩ እቲ ማዕበል ኣብ 2024 ኣብ ኣህጉሪ ኤስያ ካብ ዝተኸስተ ተመሳሳሊ ሓደጋታት ዝሓየለ ምዃኑ ይሕበር ኣሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብ15 መስከረም ኣብ ከተማ ሻንጋይን ከባቢኣን ኣብ ዝሓለፈ 75 ዓመታት እቲ ዝሓየለ ምዃኑ ዝተጠቐሰ ህቦብላዊ ማዕበል ተኸሲቱ በዝተሪኦ ኣብ ሂወት ሰብ ይኹን ንብረት ዝወረደ ዕንወት ከም ዘየለ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ ሩስያን ኢራንን ወታደራውን ፀጥታውን ዝምድና ንምድንፋዕ ከም ዝሰርሓ ተረዳዲአን
زمردا استبصح لعلوت سمزيت صتا كلتين هاغرات غونتي كاب 12 كسع 14 مسكرم اب كتما بيجينغ استخايده اهغراو وعلا صتان ممكلخالن اب زكايد وركبيوم كما كال نايت سممع قرا مصاي اب بحري كاسبيان حبراو لممد حيل بحري كايدا مخانن اب تركب تغليصوم تسممع زواو صتا مو حس اقداس مخانوز غلطو سمز صتا كلتين هاغرات نتغبراونتو بعتوب كم سرح ارديوم بريزيدنت ايران مسعود بزخشيان بحمشن حسم صعف بايتو صتا روسيا سيرجي شيغو ابرئس ختما طهران ابزغور ركب هاغرو مس روسيا زلوا كل مدياو زمدناتات كم تدنفع محبارو زكريوم روسيان سمين كوريان كل مدياو شركنتن معماقن مسفحن كسرحه تسماميعن زستغلص ب 14 مسكرم اب سمين كوريا مبصح فصمه صحفي بايتو صتا روسيا سيرجي شيغو مس بريزيدنت كيم جونغ اون اب كتما بيونغ يانغ اب زكايد وركبيوم اب تاغاطامي يقدمو امونغو مرحت خلتين هاغرات استبصح ناي متحغاس سمعات لمتغوار ككاد زكايد صعري كحيل مخانو افيطوم بريزيدنتات فلاديمير بوتينن كيم جونغ اونن اب زحلف ورح سنه اب زكايد وركب اب وتهدراوي صتاوي قطباون دبلوماسياوي مدايات زتوكور سمعات كم زختمو يذكر ابتي اب كتما بيونغ يانغ زكايد وركب اب لعلي هاغراتهم كفصم نزخل قداماو تصابوتات حبراوي ملاش كبلو زخل سممع كم استفرمون تصابات يردوم ايران بوشطاوي عامه معبلتها اب سيبلاو مصنعت تنطف ساتلايت بعوت كم زونጨፈት ገሊጻ ዛ 60 كيلوغرام زخبدتا ساتلايت اب 550 كيلومتر برخه مصنعتاوي نطفታት كم تكايد درون قداماي ገጽ حبريتها نامدري كم زلاخت ماكل مرمر طفر ايران افريتوم ايران فلماناي زعمت زي اب مصنعتي اكبابن مرخبيتاتن اتنطف ساتلايت بعوت كم زونጨፈት ዝተقاسو تصبصبات اتا هاجر ابتصلات اوتاوي غسغاس تمزغب كم زلا يردوم ايران ابزوان زي اب عود طفر مس 10 زبلص هاجرات كتسرع كيلا زلا هاجريام اب نيجيريا بستخسته حدقه متحل جالبا لعلي 4 سبات مويتهم اتا جالبا اب كفله هاجر زانفورا نزر كب فلق اب تسغرلو زنبرت اوان اتا حدقه خمس غاطما سمز نيجيريا حبيروم تنكناي تحدقه زاغيت كم زيتنصرن مفلاطو مرمراي كايد كم زلون توم سمزي بتوسخ غليصوم اب نيجيريا حدقات متحل جالبا خصت ناي فلما خمس يكون زتقصو صبصبات بسنكو هيوت بزحت سبات كم طف يردوم زي خبركم تخاتلتنا زينا نمفصام ارساتو دغملكم عيد مولد النبي تمالي املا هاجر بخبز بلد دمقت خبيروم كوربوريشن زراتن طريتن ابزوبا سميناو قيح بحري اوتو تحرشا بمتنن عينتن ممعبال يسرحالهم بريزيدنت فنزويلا نمقنصال بماكلاي وكيل سلي امريكا خمس تودبه زتغلص فتنه كم زبر عنت حبيروم بوبلو معبل ياغي ام ميانمار كبيد سباون نواتاون سارات تاوريدوم روسيان ايرانن وتادراون صتاون زمدنن نمدفاع اكثر حاتر رداديان نسعى استرالو زيناو مسنادو اب تفصيمو مسترفو مدباتنا كلفكم بوغنا تحملوا